السلام علیکم دوستو، کیویں ہیوے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تہاکوں پتہ ہے، اڄ اساں لائیو کریندے پئے ہاسے، سویرے 10 وڄے شروع تھئے ہیں، 10:15 وڄے لائیو کریندے کریندے اتھائیں میری طبیعت خراب تھیوݨ پئے ڳئی ہے۔ طبیعت خراب تھی ڳئی ہے، میں اٹھیاں، پیناڈول دیاں گولیاں کھادیاں می، ݙو پیناڈول گولیاں کھادیاں می، گولیاں کھا شا کے ولا لائیو کریندے رہ ڳئے۔ اساں 12 وڄے توݨی لائیو کیتی ہے۔ میری طبیعت خراب تھی ڳئی ہے۔ ہݨ ولا بخار تھیا پئے، میرا ڳلا ہی تھوڑا خراب تھی ڳئے اچانک۔ کوئی ایہو کائنی ہوندا، طبیعت خراب ہوندی وی کائنی، بس ایویں کریندے کریندے بس اتھائیں میرا ڳلا خراب تھی ویندے۔ ݙساؤ ہݨ دوستو، میں کیا کراں؟ میری طبیعت کافی خراب تھی ویندی ہے۔ کوئی حل تاں ہوسی، کیا وجہ ہے پتہ نہیں، سمجھ میکوں تاں کشے سمجھ نہیں آندی۔ اگر کوئی تہاݙی سمجھ آندی پئی ہے تاں میکوں ݙساؤ چا۔ یار کوئی مسئلہ نہیں، اساں تہاݙی خاطر ٻیٹھے ہیں، تساں کوئی ٹوٹکا کوئی ٹوݨا ݙسو۔ میری طبیعت سیٹ تھی ونڄے، کوئی کم میں نہیں کر سڳدی، میری طبیعت اچانک ایویں خراب تھی ویسی، پتہ نہیں لڳدا بھئی پتہ نہیں کیوں تھی ڳئی ہے۔ میں ستی پئی ہاں، اتھے سم کے بس ویڈیو بݨاوݨ پئے ڳئی ہاں اتھے۔ میں تھوڑی ویڈیو بݨا گھناں، اڄ ویڈیو ہئی کائنا اپلوڈ کرݨ واسطے، ویڈیو کوئی وی کائنا ہئی۔ لیکن میں کہ ہݨ کیا کروں، نانگا ہی تاں نہیں سے کر سڳدے۔ آپ دوست ݙیہدے رہ ویسو بھئی ویڈیو اڄ کیوں نہیں چاڑھی۔ ایہو حال ہوندے، جیلے نانگا تھی ویندے تاں واسطے تھی ویندے، طبیعت خراب رہ ویندی ہے میری۔ طبیعت خراب دی وجہ کولوں نہ کوئی ویڈیو بݨدی ہے، نہ کوئی اساں اپلوڈ کر سڳدے ہیں۔ دوستو، ݙساؤ ساکوں، میں کیا کراں؟ ول دوست آہدن نا بھئی ساݙے ناں دی ویڈیو بݨاؤ، ساݙے ناں دی ویڈیو بݨاؤ۔ میں کیویں ویڈیو بݨاواں؟ ہک دی بݨاواں تاں ٻیا ناراض، ٻئے دی بݨاواں تاں ٻیا ناراض۔ تساں صلاح کر گھنو، میکوں کمنٹ ول ݙسائے تے میں کیندے ناں دی ویڈیو بݨاواں۔ تساں ݙسیسو میکوں، مطلب میں اوہیں دے ناں دی ویڈیو بݨا گھنساں۔ ناراض تاں میں کہیں کوں نم کر سڳدی، جیویں تساں آکھسو میں کرݨا تاں اونویں ہے۔ مذاق نہیں، سیریس میری طبیعت خراب ہے۔ اے پتہ کائنی بھئی کیوں طبیعت خراب ہے۔ ݙساؤ میکوں، کمنٹ لازمی ݙسیسو کہ میں کیندے ناں دی ویڈیو بݨاواں تے کیندے دی نہ بݨاواں۔ اے لازمی میکوں کمنٹ ݙسیسو، میں ول اوہیں دے ناں دی ویڈیو بݨا گھنساں۔ ٹھیک ہے، اللہ حافظ۔ آپ تاں لڳے ڳئے ڈیوٹی تے، تے اساں گھر پئے ہیں۔ انہاں کوں اے پتہ کائنی بھئی طبیعت جو خراب ہے، ولا فون کر کے پچھیا ہی نہیں نا سارا بھئی طبیعت جو خراب ہوے، کیویں ٹھیک تھئے وے یا جویں بیمار پئے وے۔ انہاں اے وی نہیں پچھا ساݙے کولوں۔ سویرے آسن تے ساݙا پتہ کریسن بھئی کیا ہے، پئے وے، ٹھیک پئے وے یا بیمار ہی وے۔ اساں کیا کروں؟ چلو ٹھیک ہے دوستو، تساں تاں ہیوے نا، تساں میکوں کمنٹ لازمی ݙسیسو، میں کیندے ناں دی ویڈیو بݨاواں۔ بس ول میں اوہیں دے ناں دی میں ویڈیو بݨا گھنساں۔ ٹھیک ہے، ہݨ اللہ حافظ۔